ہسٹری میکر بلوچی۔ سبزل ثانی مردم فلانا ایشن۔ من یک کوشش کتگا، منی زندگی خواہش بوتگ کہ میں آرٹسٹ ڈنا برواں، منی تھرو آؤٹ سروس ءَ، ما ہمے فدا ہر کسے آسٹریلیا دیم دات کو۔ واہ۔ سروز حوالہ۔ یک کہ ڈاکٹر مالک کسی گوش نداری و شما شریں عملے کنگا ہے، درگیجگا ہے۔ ہمے کہ تو اے عمل شروع کتا کہ تو روے درگیجے کہ کسی را انٹرویو کنے، کسی را ریکارڈ کنے، فنکشنانی توکا کہ استیں، و یک بلائیں تبدیلی اتک من نزیکا۔ جی، جی۔ ظاہر ہے، تئی دیکھا دیکھی، ترا سپورٹ کہ استیں، مطلب سوسائٹی میں تنگتی ختم نہ بوتا، تو ہر وقت شریں کارے کنے ترا مردم رسے۔ بلوچی میوزک مردم بلوچی میوزک پروموٹر سوسائٹی من خیال ہے اے بلائیں کارے کنے۔ اے کارا نہ سرکار کنگا ہے، نہ دگہ ادارے چوشیں تو بوشے ریڈیو ٹی وی، ٹھیک ہے، یعنی وتی لمیٹیشن واسطہ، پابندی واسطہ۔ یا ہمیں ہسٹری میکر بلوچی۔ دروت و درہبات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خان۔ شرم دو جاگہ نشتے تو وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی گوں ما یک انچیں واجہے ہمدیوان و ہمتران انت کہ پہ بلوچی زبان، بلوچی لبزانک، ہاس بلوچی زیمر ءِ دیمرئی ءَ، بلوچی دود و ربیدگ ءِ دیمرئی ءَ اے واجہ ءِ یک بلاہیں کردے۔ ما وہدے زیمر ءِ گپا جنیں، ما وہدے ساز ءِ گپا جنیں، ما وہدے ثقافت ءِ گپا جنیں، اے واجہ ءِ نام درستاں چہ برزا ظاہر بی۔ مرچی گوں ما ہمدیوان انت ادارہ ثقافت ءِ گوستگیں ڈائریکٹر، ادارہ ثقافت بلوچستان ءِ گوستگیں ڈائریکٹر واجہ عبداللہ بلوچ۔ بیایت ما شمارا گوں واجہ عبداللہ بلوچ ءَ ہم دیوان کنیں۔ واجہ تو بلوچی میوزک پروموٹر سوسائٹی کہ مراگش کنگا ہیں، گشندہانی گہبودی ءِ ہاترا کار کنگا ہیں، ناکو سبزل ءِ مراگش بہ بیت تو ہمودا گون بوتگ ءُ تئی کسے کمک گون بوتا۔ پہلوان مزار ابراہیم ءِ واسطہ گوادر 18 مارچ 2018 کہ مراگش بوتگا۔ انو ادا کسے پہلوان ملا کمالان ہوت ءِ یات ءَ مراگش بوتگا۔ تو بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ اے کرد ءَ چون گندئے؟ ما ترا دیریں نادتا، گپ و تران باز بوگ ءَ، یقین یات توکا باز گپ نہ باں، مئے گڈی جست چہ تو ہمے بوجا۔ ایشی ءِ جواب ءَ ساری ءَ جواب من دئیں کہ ہرچی کہ منی ذہن ءَ بوتا، پرچہ کہ من محسوس کتا آرٹسٹانی بارہ کہ چی بی۔ جی، جی۔ ما کتا، لکھتا، گوشتا، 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 اتفاق ءَ کہ بھئی فاؤنڈیشن بی بی، انڈومنٹ فنڈ بی بی۔ او اے دوران کہ ڈاکٹر مالک چیف منسٹر، ایشی بازیں کارے کنگ لوٹا۔ جی، جی۔ ہما مردم کہ مئے وتی مردمیں، ڈاکٹر مالک ءَ لوٹائینتا کہ اے سیمی میٹنگ ءَ، یک میٹنگ بی، بجٹ ءِ بارہ فیصلہ بی، آ پدا پرنٹ بی۔ مارا دیم داتگ کہ وجہ 30 آرٹسٹ ہے، 30 آرٹسٹ، یعنی کہ پشتو، بلوچی، 30 آرٹسٹ کماش ہیں۔ ہمیں کہ مئے کنسپٹ بوتا کہ وجہ ایشانا منتھلی برسی۔ اینو گوشگ ءِ حد ءَ نام مثال ہے۔ منی دورہ و نبو، بلے ہمیں دورہ تراں تراں ڈاکٹر صاحب ءَ رہوں دو کش دا۔ مردماں مئے ہمے بیوروکریسی ءَ، بلے نورالحق صاحب بلوچ مئے کہ استیں سیکرٹری بو کلچر۔ گڑا آئی ءَ را ما ہمے درستیں چیز گوشتن گوں، آئی ءِ ذہن ءَ آتاں۔ صحیح۔ مطلب شریں مردمے آئی ءِ ذہن ءَ آتاں۔ قدرت ءَ آ پدا بو فائنانس سیکرٹری۔ ہرچی کہ مئے لوٹ و غرض اتاں، اے درست بوتاں۔ ہستن۔ فنڈ ہستیں، علاج ءِ واسطہ ہستیں، دومی سیمی چیز۔ باقی شمئے بلوچ بلوچی میوزک پروموٹر بلوچی سوسائٹی۔ میوزک پروموٹر سوسائٹی من خیال ءَ اے بلاہیں کارے کنے۔ اے کارا نہ سرکار کنگا ہے، نہ دگہ ادارے چوشیں تو بوشے ریڈیو ٹی وی، ٹھیک ہے، یعنی وتی لمیٹیشن واسطہ، پابندی جی، جی، واسطہ۔ جی، جی۔ یا ہمیں آ وھدی مئے کہ استیں ادارہ ثقافت کم چو انڈیپینڈنٹ ہے، فیصلہ ما ہوں کت کو نا۔ نو ڈائریکٹریٹ ہیں، ظاہر ہے سیکرٹری، ہما سرکار قانون حساب کہ اگاں 2 کلدار خرچے ادا ہستیں، تا کاغذ رو تو کہتا جند ہما خرچے جند بڑی۔ شمئے رول سکیں بلاہیں رول ہے۔ او ایشی ءَ ما ہمے گوشیں کہ شما اے کہ پروگرام کتگ، ما سبزل ءَ خیر موجود نہ اتوں، واجہ مزار ءَ ما موجود اتوں۔ ما ایشی ءَ اے تشکی گپ جئیں کہ واجہ مزار، ما وتی گشندہ و سازندہ ہمے سمجھاں کہ اے پہ زر ءَ مرگ ءَ۔ ٹھیک؟ مزار ابراہیم لوک ورثہ والاں گوشتگ کہ واجہ لوک میوزک ءِ حوالہ یک سیریز کنگا اتاں کہ واجہ مزار ابراہیم ار تو لوٹائیں۔ من جست کو، من گو سینئر تریں مردم ہما ہیں۔ او ہما ہیں، دگہ مردم نیست نو بچتگ۔ گڑا ایشاں گوشت کہ ٹھیک ہے، من خیال 2 لکھ کلدار یا چنچو آنگو کجا یہ روگ واہگ ٹکٹ مکٹ علاوہ یہ زرانی مدی۔ بلے اے دوران ہر رو کہ ہستیں 10 لاش کپگا، ہر رو ورناہانی لاش کپگا۔ ما واجہ را گو، منا گوشی، واجہ ما ترا یا عرضے کئیں۔ تو ہوں دلا میار۔ بلے منی دل نہ سگی کہ من ادا منی چکانی لاش کپگا ہاں۔ ما پہ 4 کلدار واسطہ اودا اسلام آباد کہ استیں ساز و سروز بکن۔ اے وجہ آہانی کریکٹر بوتا۔ یعنی اے اوورآل تو اگاں بچارے آ زمانے کریکٹر ہمے بوتا۔ نوں شمئے ذمہ داری بلوچی پروموٹر سوسائٹی ہے، شما کوشش بکنے کہ ہما مردم کہ نظر اندازاں، کسی جست نہ کن، کسی گوش نہ داری، و شما شریں عملے کنگا ہے، درگیجگا ہے۔ ہمے کہ تو اے عمل شروع کتا کہ تو روے درگیجے کہ کسی ءَ انٹرویو کنے، کسی ءَ ریکارڈ کنے، فنکشنانی توکا کہ استیں، و یک بلائیں تبدیلی اتکا من نزیکا۔ جی، جی۔ ظاہر ہے، تئی دیکھا دیکھی، ترا سپورٹ کہ استیں، مطلب سوسائٹی میں تنگتی ختم نہ بوتا، تو ہر وقت شریں کارے کنے ترا مردم رسی۔ بالکل۔ مردمانی ٹرسٹ آ تو وتی، یعنی ایمانداری گوں آ تئی سرا کہ ٹرسٹ کنا، تو آئی اگاں بیکٹرے مہ کنے، گڑبڑ مہ بے، گڑا ترا سپورٹ کن۔ تو من نزیک وجہ شما اے کار بلائیں چیزی مرچی فرض کن۔ سبزل سامگی سر چو گانا و گوش داشتا، سبزل سامی مردم فلانا ایشن۔ من یک کوشش کتگا، منی زندگی خواہش بوتا کہ میں آرٹسٹ ڈنا برواں، منی تھرو آؤٹ سروس ہے۔ ما ہمے پیدا ہر کسے آسٹریلیا دیم دات کو۔ واہ۔ سروز حوالہ۔ یک ڈاکٹر مالک برکتا یک انٹرنیشنل کانفرنس ہو، حالانکہ ما دلا لوٹتا ہر چیز سرا بکنم، بلے گل خان نصیر سرا ما کو۔ اودا سجیں بلوچ کہ دانشور ڈنا ہستن، دنیا ہر جاگہ ہستن، درا ما یک جاگہ کتن۔ شما ہم بلاہیں کارے کنگا ہے کہ شما ہر جاگہ یک پروگرامے کنے، مرچی ماشاءاللہ ہر کسی کہ دست رسی و آئی را کم کہ ٹی وی آ ضرور کیت۔ اچھا۔ گوش داری۔ تو شما ذمہ داری نوں گیشتر بوتگاں، پرچا شما کم کہ وترا ریکگنائز کنائینتا مردمانی توکا، سوسائٹی توکا۔ نوں شما ہمے وڑا ہر یک فنکشن یا پد پرد بکن، شما مردمانا بگوشے وجہ ہرچ ہند و دمگ یا شما علاقہ کہ من نزاناں یا گوشندہ بلے توری ضروری نہ ریڈیو، پرچا ریڈیو، ٹی وی و ریڈیو انگت جوڑ بوتا، بلے ٹی وی ما حیران، ما ایشان گوشتا کہ یار شما اے مردمانا گٹو کنے متا آیا تنگتی آیا سازا شروع ہیں، گوشگا شروع ہیں، یا اچانک تو شو جا پروگرام حل ہے۔ گوشی وجہ مارا و ہمیں دوران نیم گھنٹہ کا 10 مردم چاہیے نکی۔ اگر ما واجہ مزارا بوشن تو تی شعر بگو آوا 2 گھنٹہ لوٹی۔ اچھا، اے ہوں یک قسم یا مطلب ڈسکریج کنگ ہوں بوتگا، اے رویہ۔ اے نہیں کہ زانت بلے آنی مجبور بوتگ۔ تو لہذا شما اے پروگرام کہ مرچی واجہ ملا کمال خان ما گوش داشتا، بلے ما آئی بارہ ہچ نہ زاناں۔ مرچی اگاں اے معاملہ بازیں مردمے کہ ہستیں ایجوکیٹ باں۔ دومی ما ہمے گوشیں کہ شمارا ضروری یا گنجائش سرا ہیں، بلے شما مردمان گائیڈ بکنے۔ پرچہ کہ ما بازیں ادارہ گوشتا کہ بھئی شما مردمان اسائنمنٹ بدی۔ مثلا بلوچی اکیڈمی ما گوشتا کہ وجہ یک ایم فل کنگ لوٹی، ریسرچ کنگ لوٹی، تو مہربانی کن آئی را وتی ٹاپک ءَ بدے، آئی را کہ ہستیں بگوش گوں، آئی را فائنینشلی مدد بکن تاکہ ہر کس تو تہنا و کت نہ کن۔ ہمے وڑا ما کہ ہستیں بلوچستان یونیورسٹی کہ اولی پر بلوچی ڈپارٹمنٹ شروع بوتا عبداللہ جان جمالدینی ءِ ذریعہ، ما ہمے گپ جتا، ما گوشتا واجہ یہ اسائنمنٹ مان کن۔ صحیح۔ تئی 4 سال توکا 6 ماہ کہ ہستیں آئی را بدے بگو یہ ٹاپک تئی برو کار کن۔ تگردے سرا کنے، دوچے سرا کنے، ڈولے سرا کنے، سازے سرا کنے، موتے سرا کنے، پیدا بوگے سرا، ہر چیزا کنے۔ جی، جی۔ دریا حساب کتاباں کنے، یکے۔ آ وخر نبو۔ پدا ما ہمے اے دگہ یونیورسٹی آلموسٹ کہ بلوچی دگہ زباناں نہ، شما ہما کہ بلوچی ڈپارٹمنٹ باید اے چیزا بکن۔ بالکل۔ ما شمارا گوشیں کہ شما چونکہ بلوچی میوزک پروموٹر یک بلاہیں ذمہ داری زرتا وتی کوپگانی سرا، شما ینگسٹرانا وتی ہمے فنکشنانی دوران ہم بگوشے۔ آہانا کہ وجہ شما علاقہ کسی گوشندہ است، پرچہ باز انچو کہ شما درگیتکگاں۔ جی ہاں۔ مثلا آروچی کہ عطا شاد پروگرام در تربت ءَ۔ جی۔ تو اودا واجہ بجار ءَ کہ ہستیں، ما نہ ایستگاں، ما گوش نہ داشتگ اتاں، دو گوشندہ۔ ہاں، عظیم کلاہوی عظیم اور کلاہوی شیر محمد۔ شیر محمد گو۔ جی۔ سازندہ و خیر میں وتی چوک اتاں کہ بزاں ناکو مزار گو ناکو عمر اتاں۔ شما اگاں فرض کن ہمیشی را کمکی یک بنیادی بدی۔ اللہ۔ او نواب صاحب تقریر من داتگ، آئی توکا یک خیر گپے جتا، رندا ما شما ڈسکس کت کنن۔ بلے من گوشی شما اسائنمنٹ و مردمان بگوشے کہ وجہ تئی علاقہ میتگ ءَ، پرچا تو صحیح نہ نا۔ جی ہو۔ تو ہما جاگہ کہ تو نشتگے، نوں تو تجے سراؤنڈنگ ءَ نہ زانے، من نشتگوں سول بند ما نہ زانی کہ گیبن ءَ بگندے، من سرپا بی بی شیکان و گوڑی و ناصر آباد و مینو مرمرا کہ بزاں سیاد وارث سیاد مردم شو جا یہ سوت جا۔ اچھا، سوت میں کرا گار بو۔ آئیے چے آ؟ نوں اے نوکیں گوشندہ اتکاں۔ جی، بازیں تہرے گار ہیں، گار۔ آ وہدی منا یاد ہے، میں صفت مرچاں جنگ نہ بی، نہ بی۔ میں کرا واجہ منا یاد ہے، میں مستریں منی کزن ہے، واجہ رسول بخش ہے، پتا، واجہ نصیر احمد بیران بوتا۔ جی، جی۔ ما کسان تو آئیے سورا واجہ، میں جندے میتگے مردماں کہ ہستیں سوت جا۔ چاپ اش کو۔ اچھا، اے نو چیز لہتے انچیں نا، فرض کا مال دیں، شے پر جائیں۔ جی۔ اے ہم بدن گار بوگا۔ آئیے وجہ اش کہ نہ بوگا، ظاہر ہے، بیچارہ کہ پروگرام نہ لوٹائیں، نہ لوٹائیں نا۔ چوشیں ایونٹ با آنا ظاہر ما وجہ یار اندیشان لوک ورثہ بو تو باور کریں تیل نہیں، شے پر جائے۔ جی۔ اے وجہ باہر نہ بو، مخلوقات ہما احترام و محبت گو، واہ، واہ۔ پشکی شیشگی گونا گوشی مارے چہ بدے۔ دستاں چرپ کن، چوش بکن، آ بکن۔ پتہ لہتے چیزاں ما کہ ہستیں، نو ما ہر وقت، نو ما یک چیزی ترا گوشاں آخری۔ جی۔ ما گوشاں ما ایجوکیٹ بوتگاں، من نزدیک ما نو جاہل بوان۔ اے چیزانی بارہ۔ صحیح۔ وتی دود و ربیدگ و سلسلہ و حساب۔ شاسی دور بوان۔ دور بوان۔ اچھا، گوشندہ مرچیگیں من نہ گوشاں ما کسی خلاف نہ۔ آ نو شاعر لابینگ کا۔ واجہ عارف صاحب، یا خیر جان باکری، یا نسیم، تو یار منی شعر اب ظاہر ہے کہ جنتے یا نون بھی مشہور بھی۔ صحیح ہے۔ بلے نو بچے بعضی چیز کہ ہستے کم کہ چو سلسلہ ہستن نا، جی۔ کہ ما دگہ نیمگے رو۔ اور اے طرز و حساب کتاب، تو وہ غزل ہے، واجہ شفیع بوتا، واجہ ستار بوتا۔ پدا واجہ نورل یا زمانہ یا پد اتکا۔ اے درائیں انونے کہ تو اے گروپ گندے ہمیں تہر و طرز مردم۔ آ کہ شیر محمد و آ واجہ تو نام کے کلاہو و ناکو مزاز، فیض محمد، کمالان، تی ملا صالح، آ نو آ بیال بوان۔ آئی ریزن اش انت۔ ترا ٹائم نہیں۔ بس۔ اچھا، آوا گوشدارگ ٹائم لوٹی و یکی۔ وت زانگ لوٹی کہ اے شعرا وانگا ہیں، کئی ہیں، ادا رد و بندی تو نہ کو۔ راست۔ اے چیز ہم بوتی۔ جوان۔ واجہ تئی منتوار ہیں کہ تو مارا وہد دات، مزنیں وہدے ما تئی زرت، ما تو منا باز وشی بوگا ہیں۔ من سرپد باں کہ یکین یاد تہا تئی زندے، زند بلکیں گوستا ہمے چیزانی توکا تو دیستگاں۔ یک رندے پدا واجہ تئی باز تئی واجہ مہربانی، تئی منتوار واجہ، منتوار واجہ۔ Thank you.